جوان میں کو ڈھیر سارے نظر آئے آج میں پڑھیا تواڈی مرضی نال میں بیٹھا رہی ہوں میں کافی دیر تو آیا کل میں پڑھنا ہے اپنی مرضی نال حق بنتا نا میڈا ایوی گل ہے نا قصیدہ اس بادشاہ دا پڑھنا چاہتا جیڑا بولے تو محمد تھکنا نہیں بابا اکھا کھولے تو محمد ویڑے چٹورے تو محمد محلہ نزول قرآن وچ جیڑا جناب حسین دی اکھا دی رونق عالم شباب جسنو جوانی شکدی آئی میں حسین دا سونا پتر ہڈاواں یہ ممبر دی عظمت دی قسم ہے جیڑی جوانیاں ڈھائیاں نے علی اکبر دے صدقے ڈھائیاں نے تسی علی اکبر دے غلام بیٹھے ہو شہزادے دا ذکر ہوئے تو بلند بولے کیتے کرو حسین تے فخر دا ناز شہزادہ علی اکبر ہے سبحان اللہ تواڈی زندگی دا راز ہوئے تہن پتہ لگ گیا اسی میں کیا پڑھنا چاہتا ہوں میں ممبر دی قسم ہے حسین دی دعا دا ناز شہزادہ علی اکبر ہے حسین دی امنگ دا ناز شہزادہ علی اکبر ہے حسین دی آس دا ناز شہزادہ علی اکبر ہے حسین دے گھر دی رونق دا نام شہزادہ علی اکبر ہے اللہ تعالی نسل آباد فرماوے شہزادے دا نام ہے نا حلالیاں دے ایتھوں ہاں ٹھہرویں یہ حقیقت تے مبنی بات ہے سیدادہ جدا وسدا زمانہ نہ وسدا دو چاچا بھتریا مدینے دی گلیاں چ گزرے نا تے جڑے مدینے دے دکانداراں نو دکاناں بند کر چھڑے دیا خیال کرنا ہے گاہ کا دے یار سودا دے وہ اسا خرید و فروخت واسطے حاضر ہویا ہے تسا دکانا بند کر چھوڑیاں اے ویکھ کے آدھے سانو علی تے محمد دی زیارت کرن دے ہو آہا آہا خیر ہوے ان ہاتھ دی خیر ہوے بابا سارے مل کے ہاتھ اچے میں آکھے نہیں بھائی ایتھے تے دعا نال میں ذاکر بنیا تے تانوں اے نہیں پتہ لگنا بھائی مجلس شروع ہی ہون ہوئی اللہ بادشاہ تانوں سلامت رکھے حسین دی ماں تانوں وڈے رنگلا بادشاہ کہیں دے محتاج نہ کرنے اے ویکھ کے آکھے نا یار تسا ٹائم نال دکاناں بند کر چھوڑیاں اسا دور تو آیا ہے خرید و فروخت واسطے سودا چاہیے درم دینار سکے بابا جی ہتھ تے تے دکاناں دے دروازے بند تے دکاندار آدھن خاموش او پہلے جوڑی ویکھو نا ہائے میرا اللہ ہائے میرا اللہ او دو شہزادے ویکھو نا اے خریدار رکھے نا اے کون ہیں اے ویکھیا دین مدینے دے سردار ہیں ایک بولے تا علی لگدا ہے ایک دورے تا محمد لگدا ہے سائیں دماغ تو تھرا دی ہوے اچھا جوانی مانے ایک ستر رکھنا چاہندا تیرے پیار نو ویکھ بڑا سونا بولے ہو حسین دی ماں تواڈے گھر آباد فرماوے بابے گل حسن بادشاہ دا دربار نگری سلطنت وسدی رہے آزاداراں دے خرچ اخراجات قائم دی کچہری وچ منظور مقبول ہوئے قبلہ اقتدار شاہ جی یہ اگا ودے نا تے شخی عباس دا دامن پکڑے نا علی دا علی پتر اللہ دے جلال دا جلال لفظ دے خریدار بڑھو نا میں آخیا کہ یہ آخنا اللہ دے جلال دا جلال یہ سونی خوشبو کتوں لیند ہو ساڈے کولو امبر کستوری دے اٹھ آدھے بڑے قیمتی یمن دے تاجر قبلہ تے خوشبو لے کے آدھے تے او یہ خوشبو اتنی پیاری نہیں ہوندی جدہ تسا گزرتے ہو جڑی تواڈے بدن چوں خوشبو آدھی ہے او دا مل کوئی نہیں سخی عباس اجا نہیں بولے شہزادہ علی اکبر مسکرا کے آتے ہیں ساڈے وطن نہیں اسا واسی آئے عرش مولا دے کیڑا بندہ ہے جڑا آتا ہے مینوں بولن دا ول نہیں میں تو شام محسوس ہی نہیں ہون دے ہونی ہاتھ کھولے اوتھے ساڈا وطن ہے اس وطن تے آندے آئے نا تے شہزادہ پیا فرمیندا ہے او میری پھوپھی جڑی مخدوم ہے جڑی اپنے دور دی بتول ہے وہ اپنے ہتھاں نال جڑی خوشبو لیندی ہے اس خوشبو دے وارث دا نام حسین ہے میں بسم اللہ کر زندگی دا راز ہوئے ایک سطر میں پڑھنی ہے میں ویکھساں کیڑا بندہ
بیدار بیٹھا ہے کیڑا بندہ مجلس سندا بیٹھا ہے کیڑا بندہ مجلس تو بہرے ہر بندے دا خیال میں دروے سیدادا ایک بندہ اگا ودھیا من ممبر دی عظمت دی قسم ہے اس بندے تیرے ویکھیا دین یار تو تا دکاندار ہے جلدی کر سانو سودا دے اے ادا خاموش اے جوڑی دیر ویکھیا دا ہے مدینے دا حسی منظر او پیارا یاد آندا ہا پیارا یاد آندا ہا بہو اہل مدینہ کو زوارا یاد آندا ہا یاد ہے جداں ٹریا اکبر نال غازی دے محمد دی جوانی دا نظارا یاد آندا ہا سبحان اللہ حسین دی مہاراج کیا بات ہے اس ویلے کیا بات ہے اچھا ایک سطر ہور پڑھنا چاہتا شداب دی نگری ہے ایک سطر ہور میرا قبلہ اپنا جھنگ دا سرکی ادب او جناب دے حوالے کرنا چاہتا میں آخریاں پڑھ شرطاں حسن شریعت دیاں انجے ڈھیر محل لگی تھی کر آئے میرا اللہ آئے میرا اللہ کیا بات ہے حد کہہ دے محتاج نہ ہوئے بھائی جان پڑھ شرطاں حسن شریعت دیاں فیاض بھائی نے ڈھیر ابحال نہ کیتی کر اے گال کمال تو اگلی اے گال جلدی نال نہ کیتی کر ہائے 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 اے گال کمال تو اگلی اے گال جلدی نال نہ کیتی کر میں آکھیا جد سورج سر تے ہووے تاں وت پوچھدا اے کون ستاریاں کو جد سورج سر تے ہووے تاں وت پوچھدا اے کون ستارے کو جے تذکرہ تھی وے اکبر دا یوسف دی گال نہ کیتی کا سارے مل کے سبحان اللہ حسین دی مات پتھے راضی ہوئے میں بہت بڑا مشکورا تو آنا ہے سونے انداز نال سونے نے بادشاہ تو کو سلامت رکھیں سارے مل کے سونی شلوات پڑھو قصیدہ بھی حضور نو اسے سردار دا سناونا چاہ کل وقفے دے بعد فوری میں پڑھسا ایک بندہ پڑھسی نا اُدے بعد میں پڑھسا کیونکہ میں لمبا سفر کرنا ہے کیونکہ شاہپور حمدانیہ دے وچ بولن والی طاقت ہے نہیں اتھے کئی بندے نال اچھی گل نہیں کر سکی دی سجے کھبے سارے مرشد ہائیں تے جتھے بندہ سجدہ کر لوے جتھے سجدہ کری اتھے تکبر نہیں کیتے رہندے اتھے پنیا وین انہیں گل ہے نا تو تم من لنگ بیٹھے ہو تو میرے اتنے بھی بادشاہ دی دستار ہے بابے اور ویک ہیں 500 گھر دی دستار ہے بلکہ ولی دی جتی ہے میرے ساتھ تو تھے میں ملنگا نہ دا تو اڈا ہاں مقام نہیں تو سو سردار دے نو کرو جے دے پتر جنت دے وارے سے تو میں آکھے عرش اعظم پہ وہ دھرتی کا سما بانٹ رہا تھا ملنگ شاہ کا حسنوں کے جہاں بانٹ رہا تھا ارے میں نے نجف جا کے دیکھا ہے علی پاک کا ہر نوکر کشکول میں جنت کے مقام بانٹ رہا تھا تہاڈی نسل آباد ہوئے حسین دی ماں تہاڈے گھر وساوے تو یارہ شبان المعظم قبلہ محلہ نزول قرآن اغوش جناب لیلہ فیروزہ دا تخت اکبر دا بابا بیٹھا تختے ایک شہزادے دا ہویا ہے ظہور اے اس شہزادے دا ظہور ہویا جس واسطے جناب زینب سلام اللہ دعا منگ دیا تے جناب فضا چاہیا نا ناظر بی بی پر بسم اللہ جڑے جوان بیٹھے ہو جڑے علی اکبر دے نوکر بیٹھے جڑے غلام بیٹھے ہو علی اکبر دے جوانی بڑی قیمتی چیز ہے لیکن ہے حسین دے پتر دے صدقے میں بسم اللہ کراں بابا جی ہاں ہتھ تے چایا نے ہر بندہ متوجہ ہو سی آپ مجھے دیکھ لے کے جناب فضا چلیے اتھے آئیے جتھے تیسرا تاجدار ولایت تشریف فرما فیروزہ دے تخت و اکبر دا بابا لتھا ہے اما فضا آج بڑے خوش ہو فضا مسکرا کے دی خوش نو ہوا آج تیری دعا جو قبول ہو گئی ہے اللہ او پتر عطا کیتا ہی جڑا اکھا کھولے تا محمد لگدا ہے جوانہ تو ڈھیر اک بنتا ہے چاہیا امام حسین علیہ السلام بہر لیا شہزادے نو تقریباً 3 یا 4 دیاں دا قبلہ اللہ ہر جوان نو زندگی عطا فرماوے
بیر لیا نتے سرکار دے جتنے منن والے اصحابیاں انہاں آخیا مولا اے پتر دی زیارت کروا. ایک میں سطر پڑھنی ہے جڑے ویلے چلے نا تے ڈھلی ہوئی رات آئی سورج تلو ہو گیا چن ابھر آیا جویں جویں شہزادہ چلدا نا چن چھپدا چن چھپدا. حسین نے آسمان تے ڈٹھا ہے مسکرا کے آدھا ہے کوئی گھٹا نہیں تے تو چھپدا کیوں ہے؟ اے مسکرا کے آدھا جڑا تیرا پتر ہے بے داغ ہے میرے چ داغ زیادہ. ہائے میرا اللہ ہائے میرا اللہ. میں بسم اللہ کرا میں کوشش کر رہی ہوں میں اکبر دا اکبر دے حسن دا سامنا کیویں کراں. ہن سامنے سرکار دے منڑ والے انہاں چاہیا ہے تے جڑیاں گلاں کیتیاں نے او میں قصیدہ قبلہ پڑھنا ہے. صلوات پڑھو تے قصیدہ سنوا دے ماں بھائی. بات جناب دی میں نوکراں جی میں نوکراں. سبحان اللہ جی تہاڈے سنن دی کیا بات ہے. لگدا ہے مجلس شروع ہی ہون ہوئی ہے. ناظم ممبر بولو تہاڈی زندگی دراز فرماوے اللہ تہاڈی ڈیوٹیاں منظور فرماوے اللہ ہر اولاد نو فرما بردار بناوے. میں شہزادے دی جتی دے صدقے انہاں سطراں دے صدقے ہر آزادار واسطے دعا کر رہی ہاں سارے مل کے آمین. اکھیا ہے محلہ نزول قرآن ہے چلان کیڑا ہے ملنگ بات سنا کیویں بھائی دین دے بانی تے اج کرم خدا کیتا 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 دین دے بانی تے سچا خدا کیتا دین دے بانی تے کیوں کرم خدا کیتا بات جناب نے سنن دی حسین دی ماں تو اتھے راضی ہوئے جی لین پڑیے سادات جوان آزادار دعا کرے شو بہت بڑی لین ہے. میرا سونا میرا ہاتھ چھوڑے میں حسین دے بڑے سونے پتر دا قصیدہ پڑھدا پیا. اللہ دی قسم ہے جوانی شکدی آئی میں اکبر ہٹاوا. اچھا یہ میرا مقصد نہیں میں بسم اللہ کراں. بابا اقتدار شاہ جی حسین واپس لایا ہے سامنے بھائن نو بلایا. اچھا سیدادہ اے خوشی ہوے تا رشتہ دار بلائے ویندے نا بولو نا یار. سامنے اس بھائن نو بلایا جڑی مشن دی بھجوال آئی جس اکبر نو انج پالیا جیویں دھیاں شریف ماواں پردے چ پلے دیاں. میں بسم اللہ کر اون بلایا اے اللہ میں کو پتر دیتا ہے اس پتر نو چاہو تے ویکھو تے دسو میرا پتر سونا کیڑا ہے کیڑا بندہ ہے جڑا دا مینوں بولن دا ول نہیں آندا. شاہپور حمدانیاں دی دھرتی وستی رہے شادات مومنین وسن گل بادشاہ دی نگری وسے تہاڈا خیال میں ادھر ہوئے علی دی آلیا دی
علی دے علم دی وارث دی باب الحوائج بی بی سیدادہ تیری دادی اپنے بادشاہ بھرا دے تھا توں اس پتر نو لیا جڑا اپنے دور دا محمد تے حسین پہ پوچھ دین مدی شریف مزاج بھائیں دسا مجھے پتر لگ دا کیویں مجھے پتر دے رخسار کیویں اکھاں کیویں ہوٹ کیویں پیشانی کیویں ہاتھ کیویں بی بی مسکرا کے کیا دیے کیویں بھائی سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے جوانا دی کیا بات ہے جوانا دی میں بسم اللہ کر رہا ہر بندہ میں در ویکھے بات آکھو کہ میں بھائی کیا بات ہے جناب دے سنن دی تہاڈے سنن دی کیا بات ہے بھائی جہاں دا حق ہی نہیں بندا جڑا حق ادا کیتا نہیں سیدادہ میں ایک لائن پڑھنی ہے میں اتھے جڑی مصور تصویر بنائی ہے او فوٹو چھک کے ہر آزادار دے دل والی تختی تے لاونا چاہاں جناب دا مزاج ہوے تے لائن سنوا دیواں ہر بندہ میں در ویکھے قبلہ جناب حسین چلیں جوانی مانے اٹھے گئے جتھے جناب حسن مجتبی تشریف فرما میں نے امیر بھرا بابا جی مولت ون شہر دے بابا حسن شاہ جی میری دلی دعا ہے مولا توانو ہر وقت اپنی حفظ و مانچ رکھے مولا بزرگانو المدی چھا نصیب فرما حسین دے سونے پتر دی میں آمد پڑھدا پیاں جیڑا فخر یوسف ہے سبحان اللہ جے دے دروازے تے یوسف کشکول چاہ کے حسن دی بھیک منگدا آؤ لفظاں دے خریدار بنو ایتھوں تاں میں مور لگی میں بسم اللہ کراں بابا اقتدار شاہ جی بابا جی میرے بزرگوں بھائیوں جوانوں ہر آزادار پوری جو مند میں نوکراں نوکر کیوں آکھیا ہے تس ہزارا دے پتر دے آزادار تے آزاداراں دے وڈے مقام ہیں میں بسم اللہ کراں تہاڈی زندگی دراز ہوئے میں دا سونا بھرا میں دا امیر بھرا میرا شریف بھرا بھراواں دیا خوشیاں تے بھرا سونے لگ دے حسن بھرا آوے نا میرا پتر چاہ میرے پتر دے حلیے نو اپنے ذہن وچ رکھ کے تعارف کروا میں تیری زبانی سننا چاہندا بابا جی دعا کرے سو حسین دے آکھن تے امیر کائنات دا امیر بچڑا جدا بندے دسترخوان لاویں تا بھوک دور ہوندی ہے او امیر پتر دے قریب آیا شہزادہ علی اکبر محتت چایا حسن امیر تعارف کروا کے فرما کے رن کی میں بھائی بولو سخی لال قلندر سارے بولو سخی لال قلندر احسان وڈا کیتا رب سد میرے دے احسان وڈا کیتا رب سد میرے دے احسان وڈا کیتا سبحان اللہ اللہ تعالی نسل آباد فرماوے بابا جی دل ہوئے تو ایک لائن چھڑے دا پیام پڑھ دیواں
ਮੈਂ ਬਿਸ਼ਮਿਲਾ ਕਰਾਂ ਮਵਾਲੀਆਂ ਦੇ ਤਾਂ ਹਾਂ ਪੱਠਰ ਮੈਂ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਪਿਆ ਮਜਲਿਸ ਸ਼ੁਰੂ ਹੀ ਹੋਣ ਹੋਈ ਇਹ ਹਕੀਕਤ ਤੇ ਮਬਨੀ ਬਾਤ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਸੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਜੁੱਤੀ ਦੇ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਦੇ ਸਦਕੇ ਹਰ ਜਵਾਨ ਨੂੰ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਮੈਂ ਸੈਯਦ ਦੀ ਦੁਆ ਹੈ ਮੈਂ ਬਿਸ਼ਮਿਲਾ ਕਰਾਂ ਹੁਣ ਜਨਾਬ ਹਸਨ ਮੁਜਤਬਾਦ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਹੈ ਜਨਾਬ ਆਲੀਆ ਬਹਿਣ ਵੀ ਤਾਰਫ ਕਰਵਾਇਆ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਕਰਾਇਆ ਹੁਸੈਨ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਤੂੰ ਦੱਸਾ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਆਇਓ ਮੇਰਾ ਲਾ ਗੂੰਗੇ ਬੰਦੇ ਦਾ ਤਾਂ ਕਾਜ਼ਮੀ ਜ਼ਾਮੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇੰਨੀ ਫਕੀਰ ਦੀ ਜੁੱਤੀ ਮੇਰੇ ਸਰ 'ਤੇ ਨਹੀਂ ਜਦ ਆਖਿਆ ਨੇ ਤੂੰ ਸਭ ਬੋਲੋ ਕਿ ਪੁੱਤਰ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੀ ਹੁਸੈਨ ਚਾਹਿਆ ਤੇ ਪਹਿਲੇ ਪੜਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਪੁੱਤਰ ਦਰਵੇਖ ਕੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾ ਕਰਨ ਕਿਵੇਂ ਭਾਈ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਸਲਾਬਾਤ ਫਰਮਾਵੇ ਅੱਛਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਨਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋ ਵਹਿਣ ਤਾਲੇ ਬਿਦੁਆ ਕੱਲ੍ਹ ਮੁਕੰਮਲ ਨੌਕਰੀ ਇੱਕ ਸਲਵਾਤ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਸੋਹਣੀ ਪੜ੍ਹੋ ਕਿਬਲਾ ਜਿਹੜੀ ਜ਼ਾਕਰੀ ਹੈ ਨਾ ਇਹ ਵੀ ਰਮਜ਼ ਹੈ ਇੱਕ ਇਹ ਮਾਰਫਤ ਇੱਕ ਐਸੀ ਸੋਚ ਹੈ ਇੱਕ ਐਸਾ ਸਫ਼ਰ ਹੈ ਜ਼ੇਨ ਪੜ੍ਹਨੇ ਪਾਉਂਦੇ ਜ਼ੇਨਾਂ ਨਾਲ ਹਮ ਸਫ਼ਰ ਹੋਣਾ ਪਾਉਂਦੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਦਿਲਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੁੱਜਣੀ ਪਾਉਣੀ ਇਹ ਵੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਅਤੇ ਕਰਮ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਮੁਹੰਮਦ ਔਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕਿਸੇ ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਕਮਾਲ ਨਹੀਂ ਜ਼ਾਕਿਰ ਵਹਿਦਾ ਸੈਯਦ ਉਲ ਸਾਜਦੀਨ ਵਾ ਜ਼ਾਕਿਰ ਹੀ ਜਨਾਬ ਜ਼ੈਨਬ ਸਲਾਮੁੱਲਾ ਅਸਾਂ ਕਿਬਲਾ ਜ਼ਾਕਿਰ ਨਾ ਨਾਮ ਲੇਵਾ ਹੈ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹ ਲਓ ਸਾਰੇ ਬੰਦੇ ਮਿਲ ਕੇ ਕਿਬਲਾ ਮੇਰਾ ਭਾਈਜਾਨ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਪੀਰ ਸਿਆਲ ਲਾਜਪਾਲ ਦੇ ਦਰਬਾਰ ਤੋਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਦਰਬਾਰਾਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਲਗਾ ਹੋਇਆ ਅਤੇ ਜਿਹੜਾ ਮਿਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਨਾ ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਅਮਰ ਨਾਲ ਪਹਿਲੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਪਿਓ ਦਾ ਨੌਕਰ ਬਣਦਾ ਹੈ ਤਾਂ ਵਲੀ ਬਣਦਾ ਇੰਨੇ ਵਿਲਾਇਤ ਦੇ ਦਰਜੇ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਇਹ ਪਿੱਛੋਂ ਮੁਕਰੂ ਆ ਵੈਂਦੇ ਨੇ ਪੈਸਿਆਂ ਪਾਰੋ ਉਹ ਆਪਣਾ ਗੱਠ ਤਰੋਪਾ ਕਿਬਲਾ ਲਾਵਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਅਤੇ ਅਲੀ ਉਹਨ ਵਲੀ ਉਲਾ ਭੁੱਲ ਪੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮਿਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਸੁੱਤੇ ਹੋਇਆ ਹੁੰਦਾ ਉਹ ਪਹਿਲੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਪਿਓ ਦਾ ਨੌਕਰ ਹੁੰਦਾ ਜਿਤਨੀਆਂ ਮਿਜ਼ਾਰਾਂ ਇਹ ਮੇਰੇ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਤੇ ਹੱਥ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਉੱਥੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਅਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਖਾਜਾ ਕਮਰਉਦੀਨ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਕਿਹਾ ਸਹੀ ਖਾਜਾ ਕਮਰਉਦੀਨ ਦੀ ਤਾਰੀਫ ਕੀਤੀ ਨਹੀਂ ਕਈ ਖਾਸ ਵਜ੍ਹਾ ਸਰ ਚਾਹਵੇਂ ਅਤੇ ਲੁਤਫ ਲਵੇਂ ਵਿਲਾਇਤ ਦੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਤਾਂ ਵੇਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਦਸ਼ਾਹ ਮੁਹੰਮਦ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਪੱਗ ਵਧਾਈ ਆਈ ਮੈਂ ਆਖਿਆ ਬੂਥੀ ਵੇਖ ਸੋਹਣੀ ਜਿਹਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਪੱਗ ਵਧਾਈ ਉਹਨੂੰ ਇਤਨਾ ਚਾਹੀ ਖਲਾਂ ਜਿਹਨੂੰ ਚਿੱਟੇ ਦੇ ਵਧਾਈ ਸੁਦੇ ਕਾਂਡ ਕੀਤੀ ਖਲਾਂ ਆਏ ਮੇਰਾ ਲਾ ਉਹ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨੂੰ ਇਸ ਆਖਿਆ ਕੋਈ ਆ ਸ਼ੀਏ ਤੁਸਾਂ ਜਨਾਬ ਅਲੀ ਨੂੰ ਹੱਥ ਤੂੰ ਨਹੀਂ ਵਧਾਈ ਖਲੇ ਮੈਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਮਦੀਨੇ ਲੈ ਵਾਂ ਜੀ ਅਲੀ ਦੀ ਹੱਥ ਸਾਨੂੰ ਲੱਭਦੀ ਹੈ ਜਿਹਦੇ ਯਾਰਾਂ ਪੁੱਤਰੀ ਮਾਂ ਮਿਲ ਅਤੇ ਜਿਹਦੇ ਨੌਕਰਾਂ ਦੇ ਕਮਾਲ ਨੇ ਇੱਕ ਲਾਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਤੂੰ ਜੱਜਣਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਅਤੇ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਹੱਥ ਵਧਾ ਗੁਲੈਂਦਾ ਉਸ ਆਖਿਆ ਬੜੇ ਕੋਈ ਕੁਰਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਹਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਕੁਰਾਨ ਅਲੀ ਨਾਲ ਲਈ ਅਤੇ ਅਲੀ ਕੁਰਾਨ ਨਾਲ ਅਤੇ ਅਲੀ ਦਾ ਸੋਹਣਾ ਬਿਰਾ ਜੇ ਤਾਂ ਤੂੰ ਹੀ ਉਮਤੀ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਹੀ ਉਮਤੀ ਹਾਂ ਉਹ ਪਿਆ ਦਾ ਮੇਰੇ ਬਿਰਾ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਹੀ ਇਬਾਦਤ ਇਸ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਆਖਿਆ ਤੇਰੀ ਸ਼ਜਰੇ ਵਾਲੀ ਲਾਈਨ ਖਰਾਬ ਹੈ ਕਿ ਬਲਾ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆਉਣੀ ਨਹੀਂ ਇਸ ਕਰਕੇ ਸਮਝਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਕਸੀਦੇ ਦੇ ਰੰਗ 'ਚ ਉਹਨੂੰ ਸਮਝਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਵਾਵਾਂ ਅੱਛਾ ਤਾਂ ਕਿੰਨੇ ਬੈਠੇ ਤੋਂ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਅਤੇ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਅਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸੁਣਵਾ ਦਿੰਦਾ ਆ
بشر سے خدا دا کرم ہو گیا میرے مولا ارویلا جو حبدار ہے اس بشر سے خدا دا کرم ہو گیا مشکل کو شاعری قصیدے پڑھے ویندے ہیں اللہ بادشاہ تہاڈی زندگی دراز فرماوے علی شالا نصیب ہے جو تے سونے نعرے سنائے میں تینوں سونی سانی سنواواں تیرا ہاں تھر ونجے تے قرضے دور ہو ونجے تے غربت مک ونجے علی دا نام چایا بندا بڈھڑا ہی نہیں ہوندا ایسا کیا سمجھ وچ گل نہیں آئی بابا اقتدار شاہ جی میں آکھیا تینوں سمجھ آونی نہیں علی یو دی سمجھ چاہندا جیڑا نکاح والی دا ہوے ایسا کہ سمجھا ناظم منبر اللہ زندگی دراز فرماوی پورے دن دی محنت قبول نے ایسا کہ سمجھا بابا جی میں ادھر ویکھ کے آکھیا ہے میں شامی پرساں تے تانوں سمجھ واتی نہیں آونی تے توانوں نجف دی شعر کروائیں دا شوزیہ نظمیں دا مکرو کولو علی منوائیں دا بسم اللہ کراں ایتھے آوے تے میں لائن پڑھا ایتھے آ تے لائن پڑھا میں بسم اللہ کرا تو آدا دعا میں دیونی ہے شفا آج تو بعد کوئی بندہ قرض دار رہے ہاتھی داندا تے گربان میرا میں فقیر سیدا تے آکھے بیٹھا رہو تے میں بیٹھا رہی ہاں میں پرواز کر کے پڑھدا میں اج مزدوری کدا نہیں کیتی جس تے پانچ بارہ چودہ ناراض ہوئے میری جگیر دا ناں عمران دی حویلی دی دوڑ ہے آتن لائن سنواواں تے کدھا بولین ہر بندہ میں در ویکھے بے نہ ہوئے تا فقیر دی جتی ساتھ تے رکھن دا فائدہ ہی کوئی نہیں میں مکرو در ویکھ کے امیر مختار جیڑی شانی پڑھیے گل حسن بادشاہ دی نگری اچ وہ آسانی پڑھنا چاہندا کیویں بھائی اس بچر تے خدا امیر مختار آدھا ہے وقت مک گیا ہے کل انشاءاللہ مکمل ڈیوٹی میں حسین دے پتر دی جوانی پڑھی ہے دعا منگیا شالا اکبر پچ پوے جا آیو میرا اللہ دعا منگیا شالا جوان نہ ٹرے جدہ جوان تر دین شارہ چ لوٹ پائے بہنی ہے بسم اللہ کرا بڑی زندگی دراز ہوئے سید کوئی مومن دعا منگیا تڑا وستا گھر نہ اجڑے جا میں بسم اللہ کرا منو منبر دی قسم ہے جتنے جوان ہیں علی اکبر دی جوتی دا صدقہ جدا اکبر گھوڑے تو لتھا ہے لکھن والے دا روح موجود آ بھرا دا جلدی مکا تیز تو زیادہ جلدی نہ کر سکدا اچھا سید آدھا تسا ایک فیری میں ایک گل دا جواب دے ہو جس مالی دا باغ تیار ہوئے تے باغ اچھ پھل لگ بنے
تے کھومن تو پہلے او باغ اجڑ ونجے اللہ جانے اس مالی تے کیویں گزردی ہے او مالی کتاں نپ کٹوندا ہے میں بسم اللہ کراں جدا امیر مختار اکبر لتھا ہے حسین تو زمین چھٹیے حالت کیڑی آئی طوفان دے وچ جیویں درختاں تو او پھل ٹٹ کے خاک تے ڈاندا او جیویں اکبر امت لہایا ہے پیو ڈٹھا ہے حسین دی حسرت آئی سجدو پڑھا امیر مختار اجازت تے پڑھا جا بٹی صاحب دا وین یاد آ گیا او پڑھتے ہوندے آن کوئی ماس لاندا پیا مردا ہوئے تے پیو کردا پتار تو دورے او کھول پاگوں دی دے پیچ ویندے جھوکا ویندی کمرے روندی ہوئی اکھی نال دعا منگو میرا کریم اللہ بانیان دو شفع عذاب منظور و مقبول ہوئے جواناں مولا زندگی عطا فرما اس پوری انجمن دا خرچ خراجات نظر نیاز لنگر تو عام بارویں دی کچہری وچ منظور و مقبول فرمائے